ھۆرمەتلىك كۆرۈرمەنلىرىمىز، ھازىر بىز ئىلى مەشرىپى كوللېكتىپىنىڭ ئىلمىي يېتەكچىسى بولغان قاسىمجان داموللام بىلەن سۆھبەت ئېلىپ بارىمىز. ئەسسالامۇ ئەلەيكۇم، داموللا ئاكا، قانداق ئەھۋالىڭىز؟ ۋەئەلەيكۇم ئەسسالام. قانداق، ياخشى تۇردىڭىز؟ ياخشى، ئەلھەمدۇلىللا. ھاجىم ئاكا، سىلەر ئىلى مەشرىپى قۇرۇلغان 2 يىلدىن بۇيان سىز بۇ يەردە ئىلمىي يېتەكچىسى بولۇپ كېلىپسىز. بۇ 2 يىل جەريانىدا قانداق مەشغۇلاتلاردا بولدۇڭلار ۋە نېمىلەرنى قىلماقچى، بۇنىڭدىن كېيىن بۇ توغرىسىدا توختىلىپ بەرگەن بولسىڭىز. سىلەرنىڭ زىيارەت قىلىپ كەلگىنىڭلارغا ئاللا رازى بولسۇن. دېمەكچى، ئەمدى بۇ بىزنىڭكى ئىلى مەشرەپ كوللېكتىپى قۇرۇلۇپ 2 يىل بولدى. 2 يىل جەريانىدا ئەمدى مۇشۇ كوللېكتىپنىڭكى مەيلى ئايلىق توپلانتىلىرى بولسۇن، مەيلى يىللىق توپلانتىلىرى بولسۇن، مەيلى شۇ يەردىكى توپلار، يەنى بىزنىڭ بىر توپىمىز بار. بۇ توپىمىزدا 200دىن ئارتۇق ئەزالىرىمىز بار. مۇشۇ توپتىكى يېتەكچىلىك خىزمەتلىرىنى ئاساسەن ئېلىپ بېرىپ كەلگەن بولدۇم. ئەمدى بىزنىڭكى مەقسىتىمىز، بىز شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرى، شەرقىي تۈركىستان خەلقى، ئۇيغۇر خەلقى شەرقىي تۈركىستان مۇستەقىللىق داۋاسىغا ئاتلانغان بىر خەلق ئەمدى. ئەمدى بۇ مۇستەقىللىق داۋاسىغا ئاتلىنىدىكەنمىز، بىز بۇ مۇستەقىللىق داۋاسىدا غەلىبە قىلىش ئۈچۈن چوقۇم بىر ۋاقىتنىڭ ئۆزىدە بىر قانچە خىل ھەرىكەتلەرنى ۋە بىر قانچە خىل پائالىيەتلەر بىلەن شۇغۇللانمىساق بولمايدۇ دېگەن ئاساستا بىز بىزنىڭ چوڭلىرىمىز، قېرىنداشلىرىمىز، پىكىر ئىگىلىرى بىلەن بىر يەرگە كېلىپ، ئىلى مەشرىپى كوللېكتىپىدىن ئىبارەتەن بىر توپنى ھازىرلىدۇق، قۇردۇق. ئەنە بۇ توپتا بىز بىرىنچىدىن مۇشۇ شەرقىي تۈركىستان داۋاسىغا ھەسسە قوشۇش ئۈچۈن چوقۇم بىر سىياسىي ھەرىكەت بولمىسا بولمايدۇ دېگەن ئاساستا بىز 200دىن ئارتۇق ھالەتتە بىر سان سىپىر ئېتىبارى بىلەن بىر توپقا توپلاندۇق. مانا مۇشۇ توپتىكى، توپلىنىشتىكى مەقسىتىمىز، بىز مۇشۇ شەرقىي تۈركىستان داۋاسىنىڭ سىياسىي ھەرىكىتىگە ھەسسە قوشۇش ئىستىكىدە، مەقسىتىدە بۇ توپقا توپلاندۇق. يەنى دېمەك، بىرىنچى، سىياسىي ھەرىكەت قىلىش زۆرۈر بولغانلىقتىن بۇ توپقا توپلاندۇق. ئىككىنچى، ئەمدى بۇ شەرقىي تۈركىستان داۋاسى ئۈچۈن قىلىنىدىغان ئىككىنچى خىزمەتكە كەلسەك، يەنى مىللەتنى ئاقارتىش، يەنى ئۇلارنىڭكى ئاڭ سەۋىيەسىنى ئېچىش، مۇشۇ داۋاغا بولغان كۆز قارىشى مەسىلىسىدە ئۇلارغا تەلىم-تەربىيە ئېلىپ بېرىش ئەمدى. ئاساسىي جەھەتتىن مېنىڭكى باشقا قېرىنداشلىرىمىز بار، مۇشۇ ئەھلى ئىلىم قېرىنداشلىرىمىز، پىكىر ئىگىلىرى. شۇلار بىلەن قىلىپ كەلگەن خىزمەتلىرىمىز، يەنى مۇشۇ 2 يىلنىڭ ياغى مەيلى توپتا بولسۇن، ھەر كۈنلەپ، ھەپتىگە بۆلۈپ تۇرۇپ دىنىي دەرسلەر، يەنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانى مۇكەممەل ھالەتتە تونۇش، ئەقىدىۋى بىلىملەرنى تونۇش، ئىبادەتلىرىنى ئوبدان تونۇش، شۇنىڭ بىلەن بىرگە مۇشۇ مۇستەقىللىق داۋاسىغا بولغان پىكىر ئېڭىنى ئاشۇرۇش ۋە شۇ شەخسلەرنىڭ روھىيىتىنى كۈچلەندۈرۈش، يەنى ئاساسىي جەھەتتىن روھىيەتنى كۈچلەندۈرۈش، ئاقارتىش خىزمەتلىرىنى ئېلىپ باردۇق ئەمدى. ھەتتاكى توپلانتىلىرىمىزدا بەزى پەرزەنتلىرىمىزنىڭكى روھىنى ئاشۇرۇش ئۈچۈن مۇسابىقىلەرنى ئېلىپ بارغانمۇ بولدۇق ۋە پەرزەنتلىرىمىزنى ئايرىم ھالەتتە يىغىپ، ئۇلارغا ئەقىدىۋى ۋە تارىخىي دەرسلەرنىمۇ بەرگەن بولدۇق. توپىمىزدا ئەرلەر ۋە ئاياللار توپىغا بۆلۈنگەن بولۇپ، ھەر توپلاردا ئىنشائاللا بىز مۇشۇ ئاقارتىش، يەنى تەلىم-تەربىيە خىزمەتلىرىنى ئېلىپ كەلدۇق. ئىنشائاللا، بۇندىن كېيىنكىمۇ مانا مۇشۇ ئاقارتىش خىزمىتىنى كۈچىگەن ھالەتتە، ئەنە ئاشۇ سىياسىي داۋاغا ھەسسە قوشقۇدەك شەخسلەرنى، پەرزەنتلەرنى تەربىيەلەش ۋە ئۇلارنىڭكى پىكىر، كۆز قاراشلىرىنى، ئىدىيەلىرىنى شۇ تەرەپكە مايىل قىلىش ھەققىدە مۇشۇ تېمىدا ئىنشائاللا داۋاملىق مۇشۇ تەلىم-تەربىيە خىزمەتلىرىنى ئېلىپ بارماقچى. ئەنە بۇ داۋا ئۈچۈن ئۈچىنچى قىلىپ كەلگەن خىزمىتىمىز، بۇ داۋانىڭ يۈكسىلىشى ئۈچۈن چوقۇم بىز مەۋجۇدىيىتىمىزنى ساقلاش خىزمەتلىرىنى ئېلىپ بارمىساق بولمىغانلىقى ئۈچۈن، بىز قېرىنداشلىرىمىز بىلەن بىر يەرگە كېلىپ، ھەر بىرىمىز ئۆزىمىزنىڭ ئىقتىسادلىرىنى چىقارغان ھالەتتە، ئۆزىمىزنىڭ ئىچىدىكى ۋەتەن داۋاسى ئۈچۈن، يەنى خىتاي دىن دۈشمەنلىرى بولغان، مۇشۇ ئۇيغۇرنىڭ، بىزنىڭ دۈشمەنلىرىمىز بولغان خىتايلارغا قارشى ھالەتتە ۋەتەننىڭ تۈرمىلىرىدە يېتىۋاتقان ۋە باشقا ئورۇنلاردا جېنلىرىدىن ئايرىلغان ئەنە شۇ قېرىنداشلىرىمىزنىڭ يالغۇز قاپ قالغان ئاياللىرى ۋە پەرزەنتلىرىگە ئىگە چىقىش ۋە ئۇلارنىڭكى مۇشۇ مەۋجۇدىيەتلىكىنى ساقلاش، قىيىنچىلىقلىرىنى ھەل قىلىش، پەرزەنتلىرىنى ئۈنۈملۈك ھالەتتە ئوقۇتۇش ئۈچۈن ئىقتىسادىي جەھەتتىن ياردەم بېرىش، ئۇلارغا ئىگە چىقىش، ساھىب چىقىش، ئۇلارنىڭكى قىيىنچىلىقلىرىنى ئۆزىمىزنىڭ قىيىنچىلىقلىرى دەپ بىلىش نىيىتىدە مانا مۇشۇنداق خەيرىي ساخاۋەت پائالىيەتلىرىنى ئېلىپ باردۇق. بىزنىڭ خەير-ساخاۋەت پائالىيەتلىرىمىز دەسلەپكى بىرىنچى يىلدا، ئەمدى دەسلەپكى باسقۇچ بولغانلىقى ئۈچۈن ئۆزىمىزنىڭكى مۇشۇ بىر يۇرت خەلقى ئىچىدىرەك داۋاملاشتى. ئۇنىڭدىن كېيىنكى ئىككىنچى يىلى، ما بىر يىلى، ئۈچىنچى يىلىغا قەدەم قويدۇق. بۇ ئۈچىنچى يىللىرىمىزدا ئۆزىمىزدىن ئاشقان ھالەتتە پۈتۈن شەرقىي تۈركىستان خەلقىنىڭكى قولىمىزدىن كېلىشىچە، كۈچىمىزنىڭ يېتىشىچە ئۇلارنىڭ ھالىغا قاراش ۋە ئۇلارنىڭ قىيىنچىلىقلىرىنى ئانچە-مۇنچە بولسىمۇ ھەل قىلىش، پەرزەنت ۋە ئوقۇغۇچىلارغىمۇ باشقا يەرگە ئاتلىغان ھالەتتە مۇنداق خەير-ساخاۋەت، ياردەم قىلىش پائالىيەتلىرىنى ئېلىپ باردۇق ئەمدى. بىزنىڭ خىزمىتىمىز ئىنشائاللا مۇشۇ ھالەتتە داۋاملىشىۋاتىدۇ. مەقسىتىمىز مانا مۇشۇ شەرقىي تۈركىستان داۋاسىدىن ئىبارەتەن بىر بۈيۈك بىر داۋا بار. بۇ داۋا بۈيۈك بولغانلىقى ئۈچۈن ھەرقانداق بىر تەشكىلات بۇنى پۈتۈنلەي كۆتۈرەپ بولالمايدۇ. شۇنىڭ ئۈچۈن بىزمۇ كىچىك ھالەتتە بىر توپلانما بولۇپ، مانا مۇشۇ يوچۇقلارنى، كەم قالغان يەرلەرنى ئېتىش، شۇ جەھەتتىن بىز پائالىيەت ئېلىپ بېرىپ كېلىۋاتىمىز ئەمدى. بۇندىن كېيىنكى مەقسەتلىرىمىزمۇ ئەنە شۇ كۈچىمىزنى تېخىمۇ بەكرەك، سان جەھەتتىكى كۈچىمىزنى تېخىمۇ بەكرەك كۈچلەندۈرۈپ، سىياسىي داۋاغا سىياسىي جەھەتتىن ئۈنۈملۈك ھالەتتە ھەسسە قوشاش، شۇنىڭ بىلەن بىرگە ئاقارتىش خىزمەتلىرى، يەنى تەلىم-تەربىيە خىزمەتلىرىنى مۇكەممەل ھالەتتە، تېخىمۇ سۈپەتلىك ھالەتتە ئېلىپ بېرىپ، بىزنىڭ قېرىنداشلىرىمىزنىڭكى ۋەتەن داۋاسىغا بولغان چۈشەنچىسى، دىنىي چۈشەنچە، ئاللاھنى تونۇش چۈشەنچىلىرى، ئىبادەت چۈشەنچىلىرى، شۇنىڭ بىلەن بىرگە بىزنىڭ دۈشمىنىمىزنى تونۇش چۈشەنچىلىرىنى يېتىلدۈرۈش خىزمىتىنى تېخىمۇ بەكرەك ئۈنۈملۈك، سۈپەتلىك ئېلىپ بېرىشنى مەقسەت قىلىۋاتىمىز. شۇنىڭ بىلەن بىرگە مەۋجۇدىيىتىمىزنى ساقلاش، مەۋجۇتلۇقنى ساقلاش پائالىيەتلىرىنىمۇ تېخىمۇ بەكرەك كەڭ كۆلەمدە ئېلىپ بېرىش، بولسا پۈتۈن شەرقىي تۈركىستان خەلقىنىڭكى قىيىنچىلىقلىرىنى ھەل قىلىش ھالەتتە بىر خىل ئۈمىد بىلەن، ئارزۇ بىلەن، مۇشۇ قىزغىنلىق بىلەن كېتىپ بارىمىز. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا مانا مۇشۇ مەقسەتلىرىمىزگە بىر يەتكۈزە ۋە بۇ پائالىيەتلىرىمىزگە ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بەرىكەت بېرە دېگەن ئاساستا كېتىپ بارىمىز. پۈتۈن قېرىنداشلىرىمىزدىن بىزنى توغرا چۈشەنگەن ھالەتتە قوللىشىنى، بىزگە ھەۋ دەپ ياردەم قىلىشىنى، ماسلىشىشىنى ئۈمىد قىلىمىز. مەن سۆزۈمنى مۇشۇ يەردە ئاياغلاشتۇراي.